تے بادشاہانو پچھ ہوئے کی مظلوم دے حالو او کس رب وڈے آیا تینو او دے عزت اقبالو. السلام علیکم ناظرین, میں ہوں محمد فیصل حسین اور آپ دیکھ رہے ہیں ہمارا یوٹیوب چینل بپاری ولاگ اور بپاری ولاگ آفیشیل. ناظرین آج ہم ایک نئے کلام کے ساتھ حاضر ہوئے ہیں, کلام میاں محمد بخش کا ہے جو سنائیں گے میرے بابا جانی. تو چلیے سنتے ہیں آج کا نیا کلام. کلام سننے سے پہلے اگر آپ ہمارے چینل پہ نئے ہیں تو چینل کو سبسکرائب کریں, لائک کریں, دوستوں کے ساتھ شیئر لازمی کریں. تو چلیے سنتے ہیں آج کا نیا کلام. شرف اقبال تیرے داتا را روے ہمیشہ چمکدا کوئی حدیمت او پیش نہ آوے اور روے مرا داں تک دا او کوئی حدیمت پیش نہ آوے اور روے مرا داں تک دا ستارا او پٹا پھر زمانہ پھرے او کرن لگا کوئی کارا او پٹا پھر زمانہ پھرے کرن لگا کوئی کارا ناری مون انگاری جیا ہو سی کالا کولا کچھ جتن بچن دا بیٹا او دے پنا مولا او کر کچھ جتن بچن دا بیٹا او دے پنا جگ دی شہرت تے مکالا او شالا پیش نہ آوے او بے غیرت نہ مردا اندر او نا کوئی نا لاوے او بے غیرت نا مرد اندر او نا کوئی نا لاوے. یہ
شرمندہ خوار نہ ہوویں رب سچے دے در تھیں او نائے نام دراوے او ڈر کھاں روز حشر تھیں او نائے نام دراوے او ڈر کھاں روز حشر تھیں مظلوم دے حالو او کس رب وڈے آیا تینو او دے عزت اقبالو او کس رب وڈے آیا عزت اقبال